Hello, my students, grade 6. How are you? I'm your teacher, Bayan Khair. Today, we are going to start grammar of Unit 15th. Unit 15th. The title of grammar, Past Perfect Tense. Past Perfect Tense. So, today, I'm going to teach you a past perfect tense. Past perfect tense. Zaman al-madi tam. Zaman al-madi tam. Past perfect. In this video, you must learn this. When do we use it? And the structures of sentence in negative, affirmative, and interrogative forms, and the keywords and some examples related of past perfect tense. إذن past perfect tense زمن الماضي التام زمن الماضي تام past perfect. Before I start to explain it, أنا خبرتكم سادس إنه أي زمن بس نحكي عنه perfect يعني لازم يخطر عبالك زمن التصريف الثالث للفعل. Perfect يعني verb 3. Perfect يعني verb past participle. كيف أنا علمتكم continuous يعني verb ing؟ نفس الشيء perfect يعني verb past participle يعني التصريف الثالث للفعل. التصريف الثالث للفعل. كيف زمن ماضي تام؟ ما هو أي شيء أو أي حدث بنتحدث عنه في الماضي بيكون تام، بس كيف يعني ماضي تام؟ في عندنا زمن اسمه الماضي التام، في له استخدامات معينة، ولكن لازم نضلنا حاطين في بالنا إنه إحنا عم نحكي عن حدث في الماضي، past، حدث في الماضي، تمام؟ صح إنه تام ولكن لساتنا إحنا عم نحكي عن إشي في الماضي، يعني صار وانتهى. صار وانتهى، ولكن هذا الإشي اللي صار انتهى في الماضي كان تام، فبستخدم زمن اسمه past perfect tense. Let's go to start past perfect tense. Before we start to talk about when do we use it, the past perfect, let's start to talk about the structures of sentence in affirmative form. كيفية تكوين الجملة بحالة المثبت affirmative form. The structures as subject, had, plus verb past participle, plus complement the sentence. Subject, had. Had هو الـ helping verb. هو الفعل المساعد وهو ثابت في زمن الـ past perfect. ثابت. Plus verb past participle. Subject, if subject they, we, you, she, he, it, singular noun, plural noun, anything, it's not important. يعني إيش ما كان السبجكت ما بيهمني. يعني مفرد جمع ضمير اسم جمع اسم مفرد ما بيهمني دائما بياخد had. had هو helping verb بنسميه بالإنجليزي فعل مساعد. إجا ليساعد المين verb اللي هو الفعل الرئيسي واللي هو past participle. Had plus verb past participle. What's meaning past participle? يعني التصريف الثالث للفعل. التصريف الثالث للفعل. In English, we have two types of verbs related of past perfect. One, regular verb. Two, irregular verb. عندنا past perfect, past participle. يعني التصريف الثالث للفعل. عندنا تقسم الأفعال إلى قسمين. Regular verb المجموعة الأولى واللي هي الفعل المنتظم. Irregular verb وهي الفعل غير منتظم. Okay, what's meaning regular verb؟ يعني أنا لو كان عندي فعل هو فعل من أفعال المنتظمة من أفعال الregular verb وبدي أعطيه الـ past participle له يعني بدي التصريف الثالث له شو بعمل؟ You must add ed or d or ied. We always add ed. If the verb end e, like move and e, we just add d, moved. If the verb ending y, before y consonant, يعني we must omit y and add ied. إذا كان الفعل التصريف الثالث لإله وكان الفعل منتظم regular verb بضيف له ed like work worked play played watch watched. But if the verb ending e إذا انتهى الفعل ب e زي move use just add d فقط بضيف d. ليه؟ لأنه صعب اللفظ إنه يكون عندي e e d صعب لفظها باللغة الإنجليزية.
متى بضيف IED إذا انتهى الفعل BY ما قبل ال Y consonant، يعرف يعني حرف ساكن، يعني مش vowels، يعني مش أحرف العلة. أحرف العلة عندنا in English 5 A U I E O، عندنا like study دي دي مش من ال vowels، هو من consonant، فبعمل أمت بحذف ال Y وبضيف IED. طيب لو كان أنا الفعل عندي مش regular verb، irregular verb، وأنا طلبت تعطيني past participle لإله، بدي التصريف الثالث لإله. ال irregular verb يعني فعل غير منتظم، يعني بدي أعطيك third form لإله، يعني بدي أعطيك الشكل الثالث لإله. يعني go هي ال verb one شكل الأول first form، went second form، ما بيهموني أنا بدي third form اللي هو gone، يعني go gone، eat eaten، do done. اوكي ثيرد فورم التصريف الثالث للفعل. متى بستخدم السكند فورم الwent والate والdoes في السمبل باست؟ لوك ات اكزامبل، شي هاد فينيشد هير هوم ورك، شي سبجكت، هاد هيلبينج فيرب وهي ثابته، بلس فينيشد فيرب باست بارتيسيبل، فينيش فعل ريجولار فيرب سو وي اد اي D finish finished her homework، هي قد أنهت واجبها. Number two، Max had eaten pizza. Max subject، had helping verb هي ثابتة، eaten اللي هو الverb past participle of eat، eaten هو irregular verb فعل غير منتظم، and pizza اللي هو object Max قد أكل البيتزا. So the structures of sentence in affirmative form: subject had plus verb past participle. What's mean past participle? Verb 3 التصريف الثالث. If the verb regular verb, we must add ed, d or ied. But if the verb irregular verb, we must write the third form of verb. Negative form. Negative form حالة النفي، بدي أنفي باستخدام الـ past perfect. The structures of sentence as subject hadn't or had not. Hadn't plus verb past participle plus complement the sentence. Subject, if the subject they, we, you, she, he, it, singular noun, plural noun, it's not important. Plus hadn't plus verb past participle. الهاد نفيناها صارت hadn't or had not. مع إنه عملنا على المحافظة على الverb past participle خليته لسه التصريف الثالث للفعل. ليش؟ لأنه أنا خبرتكم إنه أي زمن بالإنجليزي perfect بأي حالاته لازم أضل محافظة على الverb 3 plus past participle plus complement the sentence or object. Look at this example. She hadn't finished her homework. She subject hadn't. فبدأنا هنا negative form. Finished verb past participle. Her homework complement the sentence. هي لم تنهي واجبها. هي ما قد لم تنتهي من واجبها. Max hadn't eaten pizza. Max subject hadn't. Had plus not هنا negative form plus eaten past participle pizza complement the sentence. So negative form حالة النفي subject hadn't plus verb past participle. أهم notes يا مس، لازم تحافظ على التصريف الثالث للفعل بحالة المثبت أو نفي أو حتى in interrogative form. حالة السؤال. The structures of sentence as had plus subject plus verb past participle plus complement the sentence and don't forget question mark. Had subject verb past participle. بس عملنا switch between subject and had، بس عملنا زي تبديل ما بين ال had وال subject بحالة السؤال، فبدل ما يكون عندي subject بعدين ال had حطينا ال had بعدين ال subject، عملنا بيناتهم زي switch واحتفاظنا على التصريف الثالث للفعل هو ال past participle. Look at example. Had she finished her homework? Had
She. Per. Had she finished her homework? Had. She. Subject. Finished. Verb. Past participle. Her homework. Complement the sentence. And. Question mark. Had Max eaten pizza? Had Max eaten pizza? Had plus subject Max plus verb past participle will have eaten and pizza complement the sentence question mark. If you want to answer yes, yes, comma subject plus had. If you answer no, blah comma subject plus hadn't. Let's answer this question. Had she finished her homework? Yes, she had. Or no, she hadn't. Had Max eaten pizza? Yes, he had. Or no, he hadn't. So, the structures of sentence and interrogative form بحالة السؤال, we must switch between had and subject. Had plus subject plus verb plus participle plus complement the sentence. Don't forget question mark. إذا subject had verb past participle بالaffirmative, subject hadn't plus verb past participle بالnegative, had subject plus verb past participle interrogative form. هيك حكينا عن the structures of sentence and by using past perfect tense. Okay, the most important of this, الإشي الأهم, when do we use past perfect tense? متى بستخدم ال past perfect tense? Okay, so we use past perfect. Number one, past perfect الماضي التام بستخدم عدة استخدامات. Number one, to describe an action that happened before a specific time in the past. لتوصف حدث حدث في الماضي ولكن قبل وقت معين في الماضي. يعني إيش صار معي في الماضي ولكن قبل هذا الوقت اللي صار في الماضي أنا كنت مخلص الحدث. Look at example. Number one. Christine had never been to an opera before last night. إنه كريستين subject had been the verb past participle before last night. يعني هون عنا صار حدث إنه كريستين ما كانت في الأوبرا أو ما شاركت في الأوبرا قبل ليلة مبارحة. يعني last night هذا the specific time in the past, هذا هو الوقت اللي حددناه في الماضي. Last night ليلة مبارحة إيش صار في الماضي؟ قبل ليلة مبارحة ما كانت كريستين في الأوبرا, فبالتالي الحدث انتهى أو الحدث إنه بوصف لك حدث صار قبل هذا الوقت اللي أنا ذكرته. Number two, they had left the gym by 4 o'clock. هم غادروا صالة الرياضة, تمام؟ يعني قبل أو قبل ما تصير الساعة 4. قبل أو ما يعني ما بتجاوز الساعة 4. They subject had left the verb past participle. كيف يعني؟ By 4 o'clock. By 4 o'clock هون عنا اللي هو إيش؟ Specific time in the past. هو specific time in the past. اللي صار إنه هذا الوقت المحدد في المعين في الماضي الحدث اللي صار فيه. They had left the gym by 4 o'clock. هلا حكينا 4 o'clock اللي هو specific time in the past, هذا هو الوقت المعين اللي كان في الماضي. قبل الساعة 4 هم كانوا مغادرين الجيم, يعني ما صارت الساعة 4 اللي هم ما كانوا موجودين في الجيم. لو كانوا يعني لو على الساعة 4 بالضبط وهي الساعة 4 إشي في الماضي يعني إشي وانتهى غادروا الجيم, فهنا رح نستخدم simple past. إذن بستخدم past perfect لأول استخدام to describe an action that happened before a specific time in the past. بدك توصف حدث صار معك في الماضي ولكن قبل وقت معين في الماضي صار هذا الحدث أو انتهى أو صار تام, بستخدم past perfect. بنلاحظ هنا we have just one sentence, في عنا بس جملة واحدة في كل مثال. Let's start to talk about the second usage. Number two, we use past perfect tense to describe an action that finished before another past action. لتيجي تستخدم الماضي التام بستخدم بس أحكي عن حدثين, عن حدثين.
الحدثين in the past. It is to describe an action that finished before another past action. لنحكي عن حدث نوصف حدث انتهى قبل انتهاء حدث آخر. كيف يعني؟ بس يكون في عندي حدثين. الحدثين ننتبه انه in the past صاروا في الماضي. لكن في هدول التنين اللي صاروا في الماضي واحد حصل قبل الآخر. واحد حصل قبل الآخر. يعني عادي بصير معي انه انا مثلا بكون مثلا الخميس الماضي صار معي اكتر من شغلة. مثلا صار معي شغلتين. بس في شغلة صارت قبل التانية ولكن التنتين ما لهم. In the past في الماضي. الحدث اللي أول اللي صار أول بستخدم له زمن الباست بيرفكت الماضي التام. طيب الحدث الثاني اللي صار بعدين وانتهى أي زمن بستخدم له؟ السيمبل باست الماضي البسيط. سيمبل باست الماضي البسيط. إذا بستخدم الحدث اللي صار أول باست بيرفكت، أما الحدث الثاني سيمبل past. simple past الماضي البسيط. طبعا الماضي البسيط حكينا اللي هو كيف شكل جملته؟ subject verb to subject didn't plus verb base form or that subject base form. look at example. Ben had gone out when his friend arrived in the office. we have two sentences. Ben had gone out number one أو يعني هي أول جملة. His friend arrived in the office. Number two. في عندي جملتين. جملة إنه بن غادر أو راح يعني. جملة تانية صديقه وصل المكتب. وصل المكتب. في عندي جملتين. التنتين صاروا في الماضي. التنتين صاروا في الماضي. مين اللي صار أول؟ بن طلع من إنه راح يعني بن ذهب ولا إنه صديقه وصل للمكتب؟ الجملة بتحكي بن غادر يعني أو ذهب عندما وصديقه وصل إلى المكتب. اللي صار إيش؟ اللي صار إنه بن غادر هو المكتب بعدين صديقه وصل للأوفيس. فبالتالي مين الحدث الأول اللي صار؟ إنه بن had gone out واستخدمت past perfect had verb past participle gone من go went gone. إذن الجملة الأولى اللي صارت إنه بن قد ذهب لقد ذهب. الجملة الثانية استخدمت إنه صديق وصل إلى المكتب arrived. التصريف الثاني للفعل ليش؟ إنه simple past. simple past. لاحظ في عندي when. في عندي إيش؟ when. when هي إحدى الكلمات اللي بتعمل على الربط ما بين الجملتين. الجملة تبعت simple past تبعت ال present perfect. هذا رح نحكي عنهم بس ناخد the second example. I had done my homework before my dad came. أنا لقد نهيت واجبي قبل مجيء أبي. في عندي جملتين. إنه أنا خلصت واجبي. الجملة الثانية إنه my dad إجا. مين اللي صارت أول؟ إنه أنا نهيت واجبي. فاستخدمت past perfect had done verb 3 من do does من do did done. الجملة الثانية استخدمت came من come came التصريف الثاني للفعل لأنه simple past تأخذ التصريف الثاني للفعل باستخدام كلمة before قبل مجيء أبي. إذن هذول الاستخدامين. بس أنبه شغلة. الاستخدام الأول تتكون عندي بس جملة واحدة. سوري الاستخدام الأول بس تتكون عندي جملة واحدة. لاحظ عندي they had left the gym. Christine had never been. ما عندي جملة تانية. الاستخدام الأول بس بتتكون من جملة واحدة بتكون بجملة في past perfect. بينما الاستخدام الثاني بس تكون عندي جملتين وهو الاستخدام الأقوى أو الأكثر للpast perfect. بس أحكي عن جملتين واحدة صارت قبل الثانية. The keywords الدلالات. When, before, after, because, until, that, although, by the time. من واحد لسبعة هدول الدلالات بستخدمهم للاستخدام الثاني. يعني بربطولي ما بين جملتين. بربطولي ما بين جملتين. الاستخدام التام الدلالة الأخيرة by the time بستخدمها بالاستخدام الأول. بس أجي أحكي عن حدث صار معي في الماضي. يعني أوصف حدث صار في الماضي أو انتهى في الماضي قبل وقت معين في زمن الماضي.
تمام by the time للاستخدام الأول بينما when before after because until that and all هم للاستخدام الثاني إنهم يربطوا ما بين جملتين يعني when تربط ما بين جملتين واحدة في الباست بيرفكت واحدة simple past كمان before after because until that all هيك معنا هنا we don't finished past perfect tense بدنا ناخذ الإشي الأهم إنه أنا when بس بدي أربط ما بين جملتين بقدر احط متى احط الباست بيرفكت متى بحط السمبل باست طب بيفور وافتر بما انهم عم بيرتبطوا لي بين جملتين مين اللي بتيجي قبلهم ومين بتيجي بعدهم خلينا نبلش في نمبر 1 when when بمعنى عندما when بمعنى عندما when تتكون عندنا الجمله الاولى كوما عندنا سنتنس نمبر 2 when دايركت وراها السنتنس نمبر 1 بتكون بالسمبل باست يعني دائما بعد وين جمله ماضي بسيط كما الجمله الثانيه اوريدي رح تكون ايش في الباست بيرفكت اذا وين سمبل باست كما باست بيرفكت بس لازم نعرف انه الباست بيرفكت هو اللي صار اول والسمبل باست بعدين لوك ات اكزامبل when I arrived the train station the train had left عندما انا وصلت محطه القطار كان القطار قد غادر شو اللي صار اول انه انا وصلت على محطه القطار ولا القطار راح لا انه القطار راح فاستخدمت had left والجمله اللي صارت لبعدين استخدمت simple past arrived التصريف الثاني للفعل عندي when when من الدلالات شو اللي صار when اخذت direct وراها simple past إذا الجملة اللي بعد الكوما شو رح تكون past perfect طيب هل بتيجي وين في وسط الكلام؟ نعم وين بنقدر نجيبها وسط الكلام بس شو رح يصير؟ بتصير the train had left when I arrived the train station وين اجت في وسط الكلام؟ direct شو بعديها اجا؟ simple past جملة simple past ما قبلها كانت had verb past participle هي past perfect مين زي وين؟ اللي هي until اللي بمعنى until until بوصل بأول بداية الكلام تاخد simple past direct وراها comma past perfect حكينا يا مس simple past يعني verb to يعني تصريف تاني للفعل بس past perfect يعني had و verb past participle look at example until he went to London he had never spoken English يعني حتى هو راح لندن ما كان بيحكي أبدا إنجليزي ما كان بيحكي ابدا انجليزي ولا اللي هو حتى راح على لندن او اللي صار اول ما كان بيحكي انجليزي فاستخدمت had verb 3 spoke speak من spoken من speak اوكي بينما الجمله اللي صارت بعدين انه هو he went من go went التصريف الثاني للفعل اذا until simple past الجمله الثانيه past perfect طيب until في وسط الكلام بيصير he had never spoken English until he went to London ما كان بيحكي أبدا إنجليزي لحتى ذهب إلى لندن until في وسط الكلام أو بداية الكلام لازم يكون وراها جملة بزمن a simple past بينما الجملة اللي بعديها أو الجملة اللي قبلها راح تكون في ال past perfect إذا أجت في وسط الكلام number three يلي زي when و until كمان دائما بياخدوا وراهم simple past والجملة اللي بعدها past perfect اللي هي before before بمعنى قبل simple past, comma, past perfect. Before I went home, I had met Sammy. Before simple past, comma, past perfect. Look at example. Before I went home, I had met Sammy. قبل ما أذهب للبيت, أنا قابلت سامي. مين اللي صار أول؟ إن أنا قابلت سامي. I had met. أنا قابلت سامي بعدين ذهبت إلى البيت فاستخدمنا اللي صار أول had verb 3 past perfect ماضي تام بينما الصار الثاني أو الحدث الثاني استخدمنا له simple past وهو went من go went إجت عندنا هون before before ليه حطنا لها بعد simple past لأنه before دائما بيجي وراها simple past بينما الشق الثاني past perfect طب لو حطينا before في وسط الكلام بدي أحط أول شيء past perfect وراها simple past بتصير I had met Sammy before I went home أنا قابلت سامي قبل ذهابي أو إني أروح البيت when قبل until حتى before قبل sorry when عندما until sorry I'm so sorry when عندما until حتى before قبل هدول بيجوا من دلالات الباست بيرفكت بيربطوا ما بين جملتين
الجملة صارت أول في الباست بيرفكت والجملة صارت تاني في السيمبل باست، ولكن هم بياخدوا وراهم دائما سيمبل باست، سواء إجوا بداية الكلام أو بوسط الكلام. إذا إجوا بداية الكلام وراهم سيمبل باست كوما، باخد بعطي جملة باست بيرفكت. إذا إجوا في نص الكلام قبلهم بيكون باست بيرفكت وراهم سيمبل باست، يعني وين ما كانوا بأول الكلام بوسط الكلام لازم يكون وراهم سيمبل باست. نمبر 4 after بمعنى بعد. after عكس when و until و before. after تاخذ past perfect كما simple past. look at example. after I had eaten I drank a cup of tea. بعد ما أكلت أنا شربت يعني a cup of tea يعني كاسة من الشاي. بعد مين اللي صار أول؟ إني أنا أكلت ولا شربت الشاي؟ لا أنا أكلت، فاستخدمت had eaten past perfect، هذا التصريف الثالث. بينما اللي صار بعدين drank من drink اللي هو simple past، التصريف الثالث اللي معنى اللي فعل يشرب. طيب إذا before شو إجت وراها؟ had verb 3 past perfect comma بعدين simple past. لو حطينا بآخر فصل الكلام I drank a cup of tea after I had eaten، أنا شربت الشاي بعد ما أكلت. after إجت بداية الكلام مع احتفاظها إنه وراها past perfect had verb 3 وما قبلها verb 2. إذا after عكس after، سواء كانت بداية الكلام أو وسط الكلام لازم وراها ال had verb 3 يعني past perfect يعني ماضي تام. بينما بالشق الثاني أو إذا إجت في وسط الكلام الجملة الأولى رح تكون في simple past. number 5 because okay because number 5 because بمعنى بسبب، بمعنى بسبب. because تيجي وسط الكلام، طبعا هي بتيجي بداية الكلام لكن استخدامها الأقوى انها بتكون في وسط الكلام، دائما وراها past perfect ما قبلها simple past. مين بتشبه؟ بتشبه after. بتشبه مين؟ after، دائما وراها past perfect ما قبلها simple past. look at example. he was very tired because he hadn't slept very well. هو كان يعني كان كتير تعبان بسبب انه هو ما نام كتير منيح. مين اللي صار اول؟ انه هو كتير تعب ولا هو ما نام كتير منيح؟ لا هو ما نام كتير منيح بسبب هذا الاشي تعب. فعنا because ما بعدها اجت عنا hadn't slept بحالة النفي للpast perfect بماضي تام، ما قبلها was اللي هو التصريف الثاني لا be اللي هي بالpast was، he was في simple past. okay number 6 that برضو نفس because وراها بتيجي past perfect ما قبلها simple past. that بتيجي في وسط الكلام، في وسط الكلام. look at example. I noticed that he had left his box behind. أنا لاحظت إنه هو ترك، لقد ترك كتبه وراء أو في الخلف. فعنا that اللي صار إيش؟ اللي صار إنه ترك، هو ترك كتبه في الخلف وأنا بعدين لاحظت هذا الإشي. فاللي صار أول had left ماضي تام، اللي صار بعدين إنه اللي هي إنه أنا لاحظت هذا الإشي استخدمت لها simple past. عندي that، that إجت وراها past perfect ما قبلها simple past. number 7 the last one although اللي كمان نفس because of that، تيجي في وسط الكلام ما بعدها past perfect وما قبلها اللي هي simple past. look at example. Susie liked the film although he had read the book. Susie عجبت في الفيلم على الرغم ان هي لقد قرأت الكتاب، يعني كانت قد قرأت الكتاب. عندنا هون اللي صار she liked the film although she had read the book، اللي صار اول ان هي قرأت الكتاب، استخدمنا past perfect had plus verb past participle. but the second sentence اللي هي كانت liked اللي هي simple past. اذا because بسبب that أن أو أنه although على الرغم بيجي في وسط الكلام بيربط ما بين جملتين. الجملة في عنا جملة قبلهم جملة بعدهم، الجملة قبلهم بتكون simple past والجملة بعدهم بتكون يعني simple past يعني التصريف الثاني، والجملة بعدكم بعدهم تكون past perfect يعني had verb 3 had verb 3. الجملة اللي بعدهم هي بتكون صارت أول والجملة اللي قبلهم هي بتكون صارت بعدين. طبعا because احتمالها تكون في وسط الكلام فبصير because he hadn't slept very well comma he was very tired. okay look at examples. so before we start examples pay attention my students. past perfect tense زمن الماضي
البسيط زمن الماضي سوري الماضي التام. So before we start examples قبل ما نحكي عن أمثلة إذا أخذنا past perfect زمن الماضي tense الزمن الماضي التام له استخدامين حكينا الاستخدام الأول بس نحكي عن حدث يعني أوصف حدث صار في الماضي مع تحديد وقت اللي قبل وقت معين في الماضي حكينا وبتكون هنا مكون بس من جملة واحدة بينما الاستخدام الثاني هو الاستخدام الأقوى لإله بس يربط لما بين جملتين باستخدام الدلالات اللي أخذناهم هم after و before و when و because و that و until و although حكينا دول بيربطوا ما بين جملتين جملة صارت قبل وجملة صارت بعدين على إنه إحنا بنعرف إن الجملتين صاروا في الماضي اللي صارت أول بتكون past perfect وصارت الثانية بستخدم simple past شو يعني past perfect يعني had verb 3 يعني hadn't verb 3 شو يعني simple past يعني verb 2 يعني تصريف تاني للفعل يو didn't plus verb base form look at example number 1 I felt great after I had passed the exam عندي I felt great number one I had passed the exam number two مين اللي صارت أول إنه أنا شعرت بالروعة بعد ما نجحت في الامتحان شو اللي صار أول إنه أنا نجحت في الامتحان فاستخدمت لها had verb three verb past participle يعني ماضي تام بينما الجملة اللي صارت بعدين اللي هي felt تصريف الثاني لفيل felt اللي هو simple past الدلالة عندنا هون after ليش؟ إنه after تربط ما بين جملتين وإحنا بنعرف after بيجي وراها دائما past perfect وما قبلها simple past 2 The film had finished by 6 o'clock الفيلم لقد انتهى قبل أو ما بتجاوز الساعة 6 يعني هون حدث صار في الماضي مع ذكر زمن معين في الماضي حدث الحدث انتهى قبل هذا الزمن انه صارت الساعة 6 الساعة 6 في الماضي بحكي انا بحكي عن الساعة 6 في الماضي الفيلم ما قبل الساعة 6 او ما جاوز الساعة 6 اللي هو كان منتهي يعني كان خالص هنا جملة واحدة بس number 3 mom painted a picture although she had never learned it ماما رسمت صورة على الرغم هي ما بتعرف ابدا او ما تعلمت او هي ما يعني ما تعلمت هذا الاشي هي رسمت الصورة اول واللي هي ما كانت متعلمة هذا الاشي هي مش متعلمة الرسم وعلى الرغم من هذا الاشي هي رسمت فاستخدمنا had never learned past perfect painted simple past شو الكيوردز اللي عنا هون الكيوردز اللي هون موجودة لي although على الرغم بتيجي فصل الكلام وراها past perfect وما قبلها simple past 4 I hadn't understood until you explained أنا ما فهمت لحتى أنت شرحت لي شو اللي صار أول إنه أنت شرحت لي ولا أنا ما فهمت أنا ما فهمت أول ما كنت فهم الشغلة حتى أنت شرحت لي هاي الحدث الثاني عنا until before until before until past perfect and after until simple past until بتاخذ ما قبلها ماضي تام وما بعدها simple past الماضي البسيط number 5 all the tickets had been sold before the concert began كل التذاكر لقد انباعت قبل ما الكونسرت تبلش او تبدا يعني الحفلة بتبدأ شو اللي صار اول كل التيكتس انباعت ولا الحفلة بدأت لا إنه كل التيكتس باعت فاستخدمت شو التصريف الثالث لبي بين وعندنا بيفور بعديها بيجان من بيجين بيجان اللي هو التصريف الثاني لبيجين هلا عندنا بيفور تربط ما بين جملتين حكينا قبل بيفور بتكون past perfect after before simple past جملة بتكون simple past number 6 They took a shower after they had finished the game. هم أخذوا شاور بعد ما هم انتهوا من اللعبة. إيش اللي صار أول؟ They had finished the game. So they had finished the game and then they took a shower. Had finished in present in past perfect. Took من take took اللي هي simple past. The keywords here after. After we have two sentences. Number one had plus verb past participle after and before after اللي هي talk simple past. 7
Nobody came to the meeting because Angela had forgotten to tell them about it. ولا شخص إجا على الميتينج على المقابلة والسبب إنه أنجيلا نسيت تخبرهم عن هاد الشيء. What's happening in the first? Angela had forgotten to tell them. This next, nobody came to the meeting. اللي صار أول أنجيلا نسيت تخبرهم عن الميتينج. بعدين اللي صار إنه ما إجا حد على الميتينج. Because keyword after because. Had plus verb past participle past perfect before because came simple past. Number 8. Bob was sorry that he had told me the story. Bob كان متأسف إنه هو خبرني القصة. Had he had told me the story number 1. Bob was sorry number 2. So that the keyword after that simple past perfect had plus verb 3 until told. Told at before that simple past he was التصريف الثاني لبي. 9. When my mother brought me an apple, I had finished my homework. عندما أمي أحضرت لي التفاحة، أنا كنت منتهية من واجبي. أنهيت واجبي، بعدين أمي جابت لي التفاحة. So, I had finished my homework number one. My mother brought me an apple number two. عندنا الكيوردز هنا when، دائما when وراها بتاخد simple past. فحطينا brought، من bring brought. تصريف تاني لبرينج بروت والجملة التانية صارت ب أو الجملة اللي بعدها كانت في هاد فيرب 3 اللي هي past perfect. The last example after he had lunch Jack watched the TV. بعد ما هو يعني خلص من اللانش تبعه جاك شاهد التلفاز. After had past perfect watched simple past. اللي صار عندنا هون انه هو خلص من اللانش تبعه بعدين شاهد التلفاز. فالحدث اللي صار اول في الباست بيرفكت had plus verb 3. شو هاي had what's this had plus verb past participle بالباست بيرفكت. حكينا الماضي التام انه had مع التصريف الثالث للفعل. حطينا had، هاي had الثابته تبعت الباست بيرفكت. طب مين هاي had؟ هاي had هي التصريف الثالث لهاف، التصريف الثالث لهاف. بتصير عندي had بعيد. شو what's meaning had had؟ احنا حكينا في الباست بيرفكت زمن الماضي التام بكون عندي had مع التصريف الثالث للفعل. had هي had الثابته. طب مين هاي had؟ هاي had هي التصريف الثالث للفعل have. فبصير عندي had. after بتاخذ دائما وراها past perfect والشق الثاني بيكون simple past. اوكي look at this question. Correct the mistake in each of the sentence. Of each in the each of the sentence, we have one mistake. So we must correct it. Number one, I got stuck in traffic because they had been an accident. إنه أنا علقت في الترافيك في الزحمة يعني بسبب إنه كان في حادث accident. Okay. شو اللي عندي غلط؟ إنه because رابطة ما بين جملتين. دائما احنا بنعرف انه because بتيجي ما قبلها simple past ما بعدها past perfect. اوكي نيجي على قبلها had I got صح 100% من get got التصريف الثاني ما فيها غلط. طب نيجي على الجملة اللي بعدها there had be no had دائما بيجي وراها مش base form مش had base form had بيجي وراها اللي هو past participle فبتصير had been. I had visited my uncle before he go to Mexico. عندنا هون we have two sentences. The first sentence and we must using past perfect, but the second sentence by using simple past. Okay, في عندي أنا زرت عمي قبل ما هو يروح على مكسيكو. اللي صار أول عندي إيش إنه had visited صحيحة had مع التصريف الثالث للفعل وعندي تصريف الجملة الثانية لازم تكون بزمن simple past. عندي he subject go هون عندي هون الverb present base form فعندي go غلط هي went. كمان لو انتبهنا شوي before عندنا before بتربط ما بين جملتين. حكينا before دائما وراها simple past ما قبل present perfect past perfect. Past perfect صحيح it's correct بس وراها ما كانت simple past كانت simple present وهي غلط لازم تكون simple past. فبنحكي go he went to Mexico.
Number three, the class had already started when I arrived. The class had already started when I arrived. إنه الصف كان بادئ عندما أنا وصلت. Had already started اللي هي الجملة اللي صارت أول إشي واللي كان في الباست بيرفكت it's correct ما في أي خطأ had وعندنا started التصريف الثالث ل started لأنه هو regular verb عندنا وين دائما بدي طب الجملة الثانية لازم تكون في الباست في السيمبل باست هون موجودة مش بالسيمبل باست بدي تصريف ثاني ل arrived فبتصير the class had already started when I arrived. The last example number four, she told me that she worked in Germany. هي خبرتني إنه هو هي بتشتغل في ألمانيا. Okay, look at example. كتير منيح. في عندي told, في عندي worked. Okay, في جملتين. واحدة في past perfect وتحسن بالpast. بس ما عندي past perfect بالمرة. طب أنا شو عرفني إنه ما عندي past perfect؟ لأنه past perfect had verb three. ما في عندي had verb three. عندي that. That نعرف إنه دائما الجملة that وراها past perfect ما قبل simple past. Told صح هي verb 2 من tell told طب وراها past perfect طب عندي worked بس verb 3 وين ال had لازم أحكي she had worked in Germany. Look at the answers. I got stuck in the in traffic because there had been an accident. I had visited my uncle before he had gone to Mexico. When I arrived the class had already started when I arrived class had When I arrived, the class had. So the correct answer number three, the class had already started when I arrived, not arrive. She told me that she had worked in Germany, not she worked in Germany. Thank you, my students. I hope you understand the grammar, the structures of sentence, when do we use it, and the keywords, when we put simple past on present perfect by when write sentence by using after or before or when. Thank you. If you have any questions, please ask me. Thank you for watching and listening to me. I'm your teacher, Bayan Khair. Bye-bye.